پاکستان ءِ بنجاہ اسلام آباد ءِ ڈی چوک ءَ اے سارتیں موسم ءَ نشتگیں بیگواہیں بلوچانی کہول ءِ گوما ہمدردی درشان کنگ ءُ آیانی پلہ مرزی ءَ تربت ءَ بلوچ یکجہتی کمیٹی کیچ ءِ نیمگ ءَ زہرشانی روانکے کشگ بوت۔ روانک ءِ تہا مزنیں کچے ءَ کسانیں چک، زالبول ءُ زند ءِ ہر پڑ ءِ مہلوک ہوار اتاں۔ روانک عطا شاد ڈگری کالج ءَ چہ اوگام جنان ءَ پدا شہید چاراہ ءِ سرا اتک ءُ زہرشانی درشان کت۔ اے ساہت ءَ کواس ءُ زانوگر پروفیسر واجہ غنی پرواز ءَ مچی ءَ چہ تران کنان ءَ گوشت کہ آ چہ 2001 ءَ یک ڈول ءَ مئے مردماں، گیشتر مئے بلوچ ءَ ماورائے آئین ءُ عدالت ءُ قانون پہ زور اغوا کننت، وتی تحویل ءَ برنت ءُ گار کننت، بیگواہ کننت۔ ءُ چرانی توکا بازینے پدا کشنت ءُ دور ہم دینت۔ اے سلسلہ 2001 ءَ چہ علی اصغر بنگلزئی ءَ بندات بیت ءُ روچ مرچیگ ءَ انگہ جاری۔ ءُ تنی وہدی ہزاراں بلوچ ءُ باز غیر بلوچ ہم اغوا کنگ ءُ گار ءُ بیگواہ کنگ بوتگ ءُ بازینے کشگ ءُ دور دیگ بوتگ ہم کہ آنی توکا جنین ہم ہوار، چک ہم ہوار، پیریں مردم ہم ہوار۔ دیمترا سارا بلوچ ءَ وتی گار ءُ بیگواہیں برات استاد رفیق اومان ءِ بابت ءَ مچی ءَ چہ تران کنان ءَ گوشت۔ رفیق اومان بلوچ ءَ را 21 ستمبر 2014 ءَ چہ نگور ءَ چہ آیگا بیتا چہ تربت ءَ، گڑا آ نیم راہ ءَ چست کنگ بیتا۔ رفیق اومان بلوچ ہیڈ ماسٹرے بل نگورے۔ رفیق اومان یک انچیں ہستی بیتا کہ آئی ءَ وتی نگور ءِ وڑیں انچیں علاقہ، پسماندہ علاقہ ءَ را تعلیم داتا کہ اود ءِ مردماں نزانتا کہ تعلیم ءِ جند چی یے۔ آ یک انچیں ہستی بیتا کہ آئی ءَ شاعری ءِ توکا ہم مزنیں کارے کتا۔ آ پہ وتی مات ءُ گوارانی واسطہ یک مسترے بیتا۔ ایشی رفیق اومان ءِ روگا چہ رند ما انچو بزگ بیتگیں، گوشے ما چورا بیتگیں۔ رفیق اومان ءِ روگا چہ رند آئی مات انچو ہلاس، انچو ہلاس انت کہ آ بس ہمے گپا جیڑیت کہ بلکیں مرچی نا باندا منی چک کیت منا سر بیت۔ رفیق اومان ءِ چک آ ٹائما ننکے بیتا۔ رفیق اومان کہ گار بیتا، ننکا گپ نہ زانتا۔ مرچی ہمے چک گوشی کہ منی ابا باریں کدی کئے۔ اے بلاہیں افسوس ءِ گپے۔ رفیق اومان ءِ چکاں سانگ کتا۔ نی آیان رفیق اومان ءِ نماسگ است، بلے رفیق اومان ءِ جند گار انت، ہمے چماں بچاری کہ منی نماسگ باریں چچکینا۔ ما بس آخر ہمے لوٹاں کہ منی براتا ہر جاگہ آئی ریاست بیاری، ہر جاگہ آئی حالی بیت۔ ما زاناں کہ مارا ہرچ کارے واسطہ سڑک ءِ سرا روگ لوٹیت، گڑا ہمے واسطہ مرچی پدا ما سڑک ءِ سرا اتکگیں ءُ وتی براتانی واسطہ آواز چست کنگ ءَ۔ مستریں ہبر مئے آئین انت۔ پاکستان وت آئین بنائینی، کسے جرمے کنت، کسے گناہے کنت، گڑا آئی ءَ ما عدالت ءَ کاراں پیش کناں۔ گڑا مرچی بلوچ کہ گاراں، آئی واسطہ آئین کجے؟ آئین نے یا بلوچانی واسطہ نیستی؟ زہرشانی ءَ چہ گوشگ بوت، پنچ روچیں بلوچ مات ءُ گوار 10 سینٹی گریڈ ءِ ترندیں سردی ءِ سرا اسلام آباد ءِ دگانی سرا کوکار ءَ انت، گریوگ ءُ زاری ءَ انت کہ کجام مئے لوگانی چراگ مرتگاں یا زندگاں، بلے کس پسو نہ دنت۔ دراہ ہاموشاں۔ پارلیمنٹ ءِ نندوکیں وزیر ءُ گزیراں ہوار ریاست مدینہ ءِ حاکم ءِ گوش ءَ مورے ہم نہ وارت۔ عکس کش بلال باروریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔